سلام سلام فتوى تقاتل مدبي حبز لكم وسلامكم مزحن داولكم لمون كم تلمود حدا حبريتا حيزلكم مزازلكم نلومناكم زابطلا حبريتا دما أدوناي أبتحتك أيدي وعلو مسمع هزبي إثيوبيا بتعمي أمري ركب مغناتو نزي من سيزي كأسر لزخال من قدن من تايو انتاي سلز بدليو انتاي قفع سلز سرحيو انتاي حماق سلز قبريو مناسي سلز انقحا مناسي كاب حماق سو سرحقو مناسي نرسخم تسأبيتي أي تقبرو منجس سرح النابلخم نرسخم تسأبيت كاموخان سرح فتر تخنو انتاي كتبلني كاب موالبت يخم دما نرسخم سرح فتور لا بزبل ناي موتيفيشن قالات زفلت آرناي مالتو لما عنتي بوليس أديس أبابا مس جاني مالتو أب كيدي أو عليا ملوخي لله أتو بوليس كم زحبرون دحر خوين خا وانا أرناي أب كيدي كوعلو لزخالخو نتوم ززاربهم قالات زيادة دما زوجون زيارة خا ناي كاب حقي زفنقطون يوم زبلي حسب يقولوا مغنات نساتهم كم زولو ونحرقهم سجد فمس مالت جن بق عن زخون يخون أي تقدس زعينته ولا نحقي يخون ولا نخون يخون نسخة كتفلت قالو تخيل من قد ترح تزارب زبل حسب ما حلالي في زخا زيادة كاب حقي هاجر إثيوبيا زفنقطي بزي خايو مسجاني مالتيو أبك أيدي وعلم زلو مالتيو دحر زيخا اتقود حزي مصي زلو مالتيو أدوناي تأثيرو أدوناي مسجاني أبكيدو علم السبالة حزبي كتما أديس أبا مالتيو أبتي أدوناي تأثيرو للسبالة بوتاتات مالتيو ولكا زي تأثيرو لبوتا قلت أيو خنمبر ببك غابي زركا بوليس أدما أدوناي زركبو لفزي بمالما زيادا أب كتما أديس أبا نعبي فتيرو ميركب مالتيو نعبي تراحون كيخونا أدوناي يفتح منجستي كجورز جبا أي جبران منجستي نمنا أسي كفترة زخل سرح عدل أي فتران أب من كحيكون سرح أتنت مال سرح سوننت أب ناس كساب حزاوي تبع زجور لنا أدوناي كمولكا كم حدا منسي كم حدا ناي محاورة ميلانات أفقن نما نسي بزح عدل سرح فتيريو مالت نتوم بيد زغط صاروا أبتنسو بزرخبهم ترح زي خناسي بتنسو زناقرو سرح سينيلو أبغزو تخاراميو كفلو زقمت زنبرا منسي وصيو بوتا كري وصيو نوعلو أمنتاي درجة خمزة كفتش زقبرا منسي إيو سلازي نزي خمس زقبرا منقسي كيفنا زقبونا قزي هابنا أرونا إذا هابنا نمنتاي كحزو خيلهم أتي سقط فمس زبلسي نعنا نمنا أسي تقيم النمبر زقود إنا ولا حد نقريلن منقسي كان قحنا متقبا نيرو منقسي نابز لعلا براقة كابتي ناوشت أوزلنا سقمات كوص مقبرا نير بينا يقبرا انتخونا قلنا أرونا قلنا ببقزو استقمتا سرح سينو ببقزو استقمتا بحفرات ببقزو استقمتا بزحات سقامات حيزو منسي وصي كناقر نوعلن نرأس المسيلو كنبر انتاي كولني انتاي كايبلاني كايبلا دما نرأس كعوات كمزلو دما من قد زهابة منسي دامبر أسر بيت هاي بتقبقو نيرو شلمات يزقبقو نير زول حسابات محزمة عبكد كتمات دي سابا كبير زبال نعبي تفتيرو يركب مالتو أدوناي فتحوه أدوناي فتح ناي أدوناي جبن قلت أكون أدوناي إنتاي سلز بدل يزبل حساب دما نتوهاوير كمالتو بسم تيك توكرات نهاجرم زي فالتو نهاجرم حما بحالن لمدن مس بحالن حيمانوت زصارر أكرادنا مالت ألا بسايخون قانقو أخون حزمنا مسوم سلز تأثرو أدوناي مسوم كدمر عيمنا ورن نيرو مغنياتو حدا نمنقس حقازي نيرو منقس كسرحو زقبا أولي علمنا أسي سلازي سرحا عادنا بمسرحو كعوت سلاز خونا كشلم دا نيرو ومبر كأسر عيمنا وروني زبل حسابنا وصير كمالتو سلازي حزون انتقنا منسي كتما ديسابا منسي كتما آداما أبتي خبابي ديسابا زلو عبيت كتماتات كي ترفا عبد على آرونا يستقابر نقر منقسي قلتف زخنا فتح يقبر مخنياتو أدناي كأسر يبلون كشلم اللو منقسي مستم حماقاتي لزعامنا بدقيمو داقين وصل زلو نزيد ما بقلتف ملسك وهابنا اللو أنت زي خوي نقلم صباح نقول عب كتما ديسابا زفتر عقرقر تحت تيكون ننكلو لما حساب نقليس أمالو مالتو إذا حساب زيكا ببزحات قبولنات النار خبير كم مالتو مخنياتو ني أدوناي تسقم ني أدوناي تشقر ويني أدوناي زتسحاتو سب زي كله خالن مالتو صبو سلز جبره نتهاجر بينو سلز تقطع بزح تختال سلز رخبة أب كندا جوخاجن نصر نخور ميز بلا كايدة صبو خنا حزي أدوناي تأثير زلو ببيهر يكونن تقراوي سلز خنا
እሱ ኣይኮነ ሕዚ ተኣሲሩ ዘሎ ምክንያት ከዓ ንሱ ኣብ ማሕበራዊ ሚድያ ብዝዝርግሖም ቃላት ፅዑንቶ ፈጣራይነት መንእሰይ ናብ ዘይኮነ ኣንፈት የምርሕ ስለ ዘሎ እዞም ቃላት እዚኦም ከዓ ኣብ ትሕቲ ቀይዲ ከውዕልዎ ክኢሎም እዮም ዝብል እቲ ፖሊስ ድማ መግለፂ ኣውፂሎ ማለት እዩ ብኣብዝሓ እውን ምስኡ እትሰርሕ ጃን እውን ከይተረፈ ንሳ እውን ብፍላይ ኣብዚ ናይ መወዳእታ ቪድዮ ናይ ኣዶናይን ናይ ጃን ማለት እዩ ሰግጥ ፈመስ ዝብል ብዝሓለፈ ከይትጥቀምሉ ብዝሓለፈ እዚ ነገር እዚ ጌጋ እዩ ጉጉ ኢለ ተዛሪበኩም ነይረ እንተኾነ ግን ሕዚ ኣነ ኣይትሰግጥ ኢለ ስለ ዝተዛረብኩ ድሕሪ ከዓ በቲ ሰግጥ ፈምስ ኢሎም ንባዕሎም ክፍምሱ ስለ ዝደለዩ ንዓኣቶም ክብል ኣነ ድማ እዚ ሰግጥ ፈምስ ዝብል ቃል ፈፂመ ክሓድጎ ይደልን ንስኻትኩም ስግጥግጥ ክትብሉ ዘለኩም ክብል ድማ ሓሳቡ ገሊፁ ማለት እዩ ጃን እውን እንተኾነ ብፍላይ ከዓ እዚ ቪድዮ ዝሰርሕዎ ከምዚ ዝሰሩ ስለ ዝፈለጡ እዩ ማለት ምክንያቱ ኣብቲ ቪድዮ ክትሪኦም ከለካ ብንዴትን ብሕርቃንን ኮይኖም ከም ዝሰርሕዎ ዘርድአካ ጉዳይ እዩ ኣብ ኢትዮጵያ ነብሲ ቀቲሉ ክልተ ሰብ ኣጥፊኡ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ዓሚፆም ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ብዙሕ ነገር ግፍዒ ገይሮም ኢዱ ቆሪፆም ነብሲ ሰጢኦም ብላምባ ቃፂሎም ብዝተፈላለዩ ግፍዕታት ገይሮም ኣብ ቀይዲ ዘውዓሉ ነዞም መናእሰይ እዚኦም ሰሪሖም ስለ ዝኣተው ካብ መንግስቲ ተፀባይነት ወፂኦም ንባዕሎም ስለ ዝነበሩ ኢሉ እውን ንካልኦት መናእሰይ ስራሕ ዕድል ስለ ዝፈጠሩ ነዚኦም እስር ቤት ግን መንግስቲ ዝያዳ ልዕሊ መንግስቲ ልዕለይን ኮይኖም ስለ ዘለው ነዞም ሰባት እዚኦም ኣብ ቀይዲ ነውዕሎም ክብል ሓሳቦም ስለ ዝሃቡ ነዚ ድማ መረጋገፂ ይኾነካ ማለት እዩ ስለዚ ብዘካየዳ እዚ ናይ ኣዶናይ ፀገምን ናይ ጃንን ዋላ እኳ ርዳእ ይኸውን እምበር ናይቶም ካልኦት ናይ ሃይማኖት ሓዘል ናይ ፀታ ምቕያር ናይ ኢሉሚናት ሓሳብ ዘለዎም ናይ ግብረ ሰዶማውነት መንፈስ ዘለዎም ሰባት እዚኦም ኣብ ኢትዮጵያ ኣይሰርሕን ኢልካ ምእሳር ፅቡቕነትን ሕግነትን ዘለዎ እዩ እንተኾነ ግን ንኣዶናይ ኣብ ቀይዲ ምውዓል ግን ዝያዳ ንርእስኻ ስለ ዝበለፀካ ልዕሊ መንግስቲ ስለ ዝኾነ ብሓሳብ ደረጃ ብእምነት ደረጃ ንኣብነት ዶክተር ኣብይ ዝተዛረቦን ኣዶናይ ዝተዛረቦን ሰማይና ማለት እዩ ዝኽተልዎን ዝቕበልዎን ዝፈትዎን ንሱ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ኣብ ሕዚ ሰዓት ተኣሲር ዘሎ ኣዶናይ ግን እቲ መንእሰይ ኣዲስ ኣበባ ጥቡቕ ዝኾነ ሓሳብ ነቲ ፌደራል ፖሊስ ይኹን ፖሊስ ኣዲስ ኣበባ ይኹን ብዝተፈላለዩ ሰበስልጣናት ናይ ፀጥታ ኣካላት ዘለው ኣዶናይ ፅባሕ ንጎ እንድሕር ዘይተፈትሑ ኮይኑ ንሕና ዝፈጠር ዕግርግር ተሓተይቲ ኣይኮናን ስለዚ ቀልጢፍኩም ፈትሕዎ እቲ ዝተኣሰረሉ ምክንያት እውን ዓጋቢ ስለ ዘይኮነ መንግስቲ ፌደራል እውን እንተኾነ ኢዱ ብምእታው ኣብ ልዕሊ ኣዶናይ ዝተገበረ ማእሰርቲ ካብ በኣጋ ክፍታሕ ከም ዘለዎ ነተሓሳሰብ ክብሉ ኣብ ኣዲስ ኣበባ ብርክት ዝበለ እስር ቤታት ድማ እቶም መናእሰይ ተኣኪቦምን ንኣዶናይ ድልያን ከም ዝጀመሩ ድማ ትፈልጥሎ ማለት እዩ ስለዚ ኣዶናይ ይፈታሕ ጃኒ ትፈታሕ ኣብዘይ ካልኦት ንዓኣቶም ዝመስሉ ኣብዘይ ኣበሶም ኣብዘይ በደሎም ዝተኣሰሩ ይፈትሑ እንትርፍ ካብዞም ናይ ሃይማኖትን ናይ ኢሉሚናትን ግብረ ሰዶማዊነትን ዘመሓላልፉ ሰባት ካብኦም ወፃኢ ኣብነት ካብኣቶም ኣዶናይ ካብዞም ኣተሓሳስባት ካብዞም ኣካይዳ ካብዞም ኣካይዳና እዚኦም ወፃኢ እዩ ንሱ መንእሰይ ንቓሕ ገዛኻ ኣይትኮራመይ ወፂኻ ንዓኻ ዝመስለካ ግበር ዳ እምበር ሰባት እንታይ ከይብሉኒ ሰባት እዚ ይብሉ ይኹን ኢልካ ኣይትጠራጠር ነፃ ኮንካ ስራሕ ፈጣርነት በዓልካ ግበር ስለ ዝበለ ኣብ ቀይዲ ምውዓል ግን ዝያዳ ምሕፈር ተግባር ኮይኑ ይርከብ ማለት እዩ ስለዚ ንስኻትኩም ብትጥቀምሉ ማሕበራዊ ሚድያ ኣብ ፌስቡክ ይኹን ኣብ ቲክቶክ ይኹን ኣብ ዩቲዩብ ይኹን ኣብ ኢንስታግራም ቴሌግራም ዝተፈላለየ መልክዓት ግን ድምፂ ንኣዶናይ ክንኸውን ይግባአና ከምቲ ንሱ በዓል ውዕለተና ኮይኑ ንመንእሰይ ኢትዮጵያ መንእሰይ ትግራይ መንእሰይ ኤርትራ ክነቅሕ ዝገበረ ንሕና እውን ኣብ ጎድኑ ኮይና መንግስቲ ኢትዮጵያ ንኣዶናይ ፈትሓዮ ዝብል ድምፂ ክነስምዕ ከም ዘለና ብዘጋጣሚ እዚ መልእኽትና ነመሓላልፍ ማለት እዩ ስለዝተኸታተልኩና ንምስግን ቻው ቻው